منی واجه نبی عباس تاکید کرتا قربانی ہے هیچ مسلمان ایشا قربانی ہے اترا محروم مکہ یا چی کم میں وہاں مقرزن کی بے میسرا ڈگری بوتا گا یہ مجھ ہماراں گے وامن کے غیر ضروری ہیں وامن شریعت اما واما اعتبار کن تو اما واما ما فکا بندگ سرا شریعت کی آپا گجنا بھی وانو کرتا پچی نات وانو کرتا گجنا کا زاگان نان نات ایرنگی بنیادی ضرورت تے واما شریعت و شیائیں وامدار اما اس میں وامی رنگے نام معاف کرنے اما وام سیری و مستی وام گسم نی جوان اللہ کے امسائے گا شمان کے جوانیں گے سے بس زاگان گم میں گس شایی خراب ہیں وام کرنی سامان گرین کاری شٹالا وام کرنی پیسہ چھتا بندی چی ہو کرنی چارلک وام دارن چی کتے کسام بستا گو اثر ایک گس انات کھڑ دیت تو بس سیال داری آپ دکھاوایا آپ مقابلہ کرنے گا ہم سری کرنے گا خاطرہ وام کرنے تی ضرورت مندی وام نام موتا جیے دوستان لہذا کسی را خدا پاکا وسداد کوشش کرت عید روشا قربانی لسٹا ہوتی نامہ درج کر بعد ان سے من مردم کی دی یک پس سے چار زاگن تھے ہر چار ملازمہ نوکری والا ہے تنخواہ والا ہے بس پس سیدی کمبس سے مارا یہ رنگ نہیں ترا خدا روزگار داتا ترا تنخواہ داتا ترا کاروبار داتا تب اسے خبرہ نہ وصف ہے اسی خبرہ وصف ہے خدایا بٹی سرا مہربانی کرتا تو اسی حساب قربانی ہے جتا بکن آ شان منی نبی ایت کے واجہ نبیہ دو عیدیہ کو گشتی یا رب پاک یک کے منی جندین عید کا گرانٹ کس منی مچے نمت ہے اما کے عیدیہ نہ کنا مجبور معذور یہ شان منی نبی ہے یک پس مچے امت سرا باروی دیگہ اچھ کسی چشے نس کا یہ پس وہ دو مردوں میں جاگ اب چلی بعض مردوں سو دکھنا منہ صاحب میں عیدی کے بوٹی پہ سما سا مانگو دو پسا کہنے ہوشی نیک کے مانگو نبی پس پہ ایک مردوں ابھی خیرات ابھی عیدی نبی عیدی کہنے پہ پسا جتاب کن پہ ماسا جتاب کن انچو کہ زندگی مردوں میں یک پس یک مردوں میں خاطر آئیں مردوں کے خاطر آئیں یک پس یک مردوں میں چلی دوے بوتا نک امیرنگ بعض مردوں میں انچے منہ گلدی سو دکھنا ہم پوتی پسا یا پوتی ماسا میں دیئے کنی وفات شکرتا ارے بابا تا پسا منا واسنے اور ترا واسنے اور پر اب ماسا چکڑا گبتے پر میروکن وفات کروکن ماسا و پسا اے دیئے کنگ نفلی تی جندے سرا واجب و فرض ہے تو تی فرضا کلے پر نفلے نیتا پر آئے اے دیئے کنے آ نفلم قبول نبی تی گردن ہم بندے امین نفلیتا پہوتا پکن تاکہ تی گردن راس بھی یہ طریقی ہے مغلط انچہ بعض مردم اندیس تو آوان دگر آرہا وجہ دیم دا پس سے نیت تا ماں سے نیت تا جند نشتا ارے بابا تاوشی منا کرے خدا وسیدہ لوٹے تھے من رہی ہمیں پیسان کے تب پس ماں تھا ہوتی حج جا بدلہ کرت دیم دا تا آوان صرف فرض نہ آتا ایک نفلین حج تا کرتے نفلین حج جا دگر آرہا دیم دا پس ماں سے نیت تا اور فرضین حج گردنے بند جندے ہم نشتا اسی مثال ہمیں رہیں گے چونکہ مروشی بات دمہ گندہ مردمانا اللہ گنج داتا مچھا نا بازا مردم زکاة صحیح معنی نہ کرسا اصحاب نہ کرنگو ایمانداریا انچہ خیرات دیا ادھا خیرات بدے یہ مسیح عبدیا مدرسہ عبدیا جنوزان عبدیا مسکین عبدیا آئر عبدیا آئر عبدیا بیتا زکاة صحیح کرسا گئے کسی رچی واس مجھ تا وقت ہے کہ زکاة اوتی پا کلم آپ اپن سنہ صحیح مکشے تی یہ خیرات مچھا بربادا یک کے قبول نبی پچھے کہ نفلن فرض عذاب بھی گورا نفل قبول بھی فرض منتبر تی گردنا و تپا نفلی خیراتن رزق بارکنے نبی قبول لہذا یہ چیز پر کابزان دوستان کہ فرض دیمائیں نفل پدائیں اتی قربانی فرض ہے مروکن پس ماسان نیت قربانی کنے نفلی اتی فرض آدھا کر پدا کترا شوق بو گنجائش بو پراون صدور زہگانہ کا تنخواہ استو کاروبار استو وصدارا پس سے قربانی آوانی جاگا نچل پس سے قربانی پر آئی جاگا ادائے بھی زاگو تی جاگا اکثر مردم ہمیں بارہ نقصان ہے تایا پس سکم مزداغ من رشتگم پارے گا یہ رکھنے آج ادھا برتی سرا فرض ہے اتی فرضہ پورک
نون تو جناب والا ما رنگین دور یاتا کنو عاجزک ملازمت تکنا گسے مردمش نوکری یہ کنا تنخواہ شس یہ رنگین عاجزہ کے سلام قربانی فرض مرد قربانی پریشی کارے نہ بندی ہوتی ہے وپی کا تنخواہ دار گزارہ داری آمدن است نے مردے تنخواہ قربانی پرائی حساب بیت نے پسے پرائی حساب ہاں اگر انچی عاجزہ کی کیا رہا دیگا انچی روزگار ملازمت نیست دیگا سانشتہ ہوتی ہے دیگا آئے رضیاتی ہیں زمینداری نیست تجارت تو نیست شراکت تو نیست دیگا ذریعہ نہ داری ظاہر یہاں رنگ معذوری ایسا فرض نہیں لیکن نما عاجزہ کی کاروبار رکھن تو ملازمت داری تنخواہ داری ایسا فرض ہے بھی ارضا بنی گوش دارے پاک نبی صلی اللہ علیہ وسلم آرہ ثواب نسل کا دو عظیم ثواب ہم پر تا قربانی بیانش کنی دے حیران بھائی پاک نبی صلی اللہ علیہ وسلم فرمات سمن زہایا اتی قربانیہ پر زور کنے تھے غور کنے پر زور بھی صاحبی شی پر زور کنے گے فائدہ گے واجہ نبیہ کو دو فائدہ گن تھے یک فائدہ گے اسی کی تا پریشی سوار بھائی قیامت روچا یہ طرح کو تیزی آدھے مکہ پول سنا تھا فَإِنَّهَا عَلَى الصَّلَاةِ مَتَعَيَاكُمْ پول سنا تھا تیاس فمیش یاد دا گنے شکرا گنے صورت تی دستانہ تا دنا آوکے تی دنا آدنا تای پھٹان سر کنے مچھا سو رہے ہیں شاہان سر کنے سو رہے ہیں سر پکان سر کنے مچھا سو رہے ہیں ادھا تائرہ ششتے آدنا تائرہ بو کسے گا جب خوشبودار ہیں دومی پیدا کیا شکا دا تولوی ادھا تا پسا کسے آئی اوجرین کے ارچنی کے کہو پوچھ یس چکل شدے روتین کان لڈو ارچیز یس چکل شدے دیگان چی بیکاری گوشتن کی دعوان نورا چکل دے منی واجہ نبی فرمات آوان تھا بل ہمیں تم کی داشتا غور کرتا ایدیا رماہ سرا دو ماہ سرا سی ماہ سرا چار ماہ سرا انچے مسلمان شی ایدیا ایدیا گیردانی تنا دے ایدیا غور رکھا ہر چی کبری سالے تہات ایسا دارا را کہا داتا ہر چنگا یہ اسی کہا وارتا و پدا لڈ کرتا اللہ اسی ہمیں کہانے ہم بے نیکی شائمہ تول کنے لڈانے ہم بیارے تول کنے ایشے نے ماہ سرا گپ تگے دو ماہ سرا گپ تگے بارہ گونتا عرض کو قربانی ہے مدن ایک فائدہ گئے شبی گائی مچے نوروں کے شکہا بگرے تھا لڈا وہ جرین کا مچے تھی شائع میں تھا تھولو بے عائش کا ان کا نیکی گومری گونتی جندہ نست کیا سادارا رگونے دومی فائدہ گئے سر کا واجہ نبی فرماتا امین کا کبرا سادارا بدنا پھوٹا بزے یا پسی پائی دیا گران دے سواب شا مچن زیادہ ہیں کہ میں واجہ نبی ہمیشہ گران کرتا گران دے سواب واجہ نبی ہمیشہ وقت کرتا پاک نبی صلی اللہ علیہ وسلم فرمات کہ ہمیں سہدار بدن ہر چنگ کس کے ہمیں پجمانی و مودانی تارن ہمیں کے سواب پریشنی مشتا گبی درائیں ہارا مچ بھی یک پسے پوٹا ہے صاحب کرتا نہ کھا بے صاحب ایاز کا پیدا گنتی ان کے نیکی انسان کٹے تھا نہ کھا پا وظیفہ و پا عبادت تھا ان کس کے بھی قربانی تھا گو واجہ نبی صلی اللہ علیہ وسلم حضرت علی رہ گو علی پا من اکا قربانی بکنے رضی اللہ تعالی عنہ وردہ حضرت علی ہمیشہ دو گران رہ دیئے سوال کرنا تھا صاحب کا حضرت علی تو وقت مرد میں دو پچے کرنے گشتی ہے کمنی ہے کمنی واجہ نبی ہے بعض ان سے محبت والا سنتنیں گئی اللہ وان حیثیت داتا پہتی نبی انچک میلا دا کنا میرم قربانی ہوں کنا عیدی معاملہ واجہ نبی پاکین صلی اللہ علیہ وسلم فرماد گوشتے ہر کسی کے عید نماز روانت پدا عیدی کو آپ خدا کشتگی ہر کسی عید نماز روانت ہر عیدی را کشت آئی پہتی گوشت خوریا کشت میں بیت دیگئے کہ پوشی آنا بھو بلے یہ حکمات را پوشی یہ مسئلہ پہ شہری آنے یا پما حلکان ان کی براوانی تھا عید نماز بھی ہر کجام کوچک کیا جائے عید نماز نیست شوز درکے موٹ سیکل نہ دیکھے جاگا رو پہ نماز بانے گا آرنگین کوچک آرنگین سہراو میدانی جاگا اگر شہید نماز اثر ہوتی ہے عید اب کچھ یا برے جرم ہے تھا نہیں پچی کا اشار ہے تھا عید نماز نیست دیکھے جاگا رو نماز بانی لیکن ایک صحابی پاتا گوشتے یا رسول اللہ صلی اللہ من سی نحتن صاحب من پرے نیت ہوتی ہے دیر مالا کشتن کی نماز اپد مسلمان ہے کہ من نانا دینی پیش مردمہ نانا دا شما یہ نوکن آتا گئے موبائل والا شما نا دیس آرنگانا
شما گمے موبائل اجندے کو ٹک ٹک کا واشو شما تا ہا ما خوبی پیدا نہ بو تن کے سرے مرد مانتا تھا اما دی سرے مرد مانا ای دا فدا وان با خدا مچن ہلکار نہ نہ دا یشی کی سنا نہ وذر کا تم رہی کی سنا نہ با خوب بال لیکن رو ما دنا مچا ای دسترخوان تعالی نس انتظار اس کی سنا نام بور میں بیٹھ مچے نلکے مرد مانا مچ کو نان شدا دلش وشبو نو سلامت میں فرج گوشتا برف خانے تا یہ رکن تا ماہ وار تھی سخاوت نو نیست حالانکہ یہ دیئے سیمی اس سے گوشت تا ہی نہیں تا ہی اس سے دعا سیمی اس سے تا ہی نہیں تا یہ وار تا نکن یار بار کر دے تو آ صحابیہ کو یا رسول اللہ منا یہ اشتا پس کہ من ہوتی ہے مالک روشین تا کہ من سے نماز فارغ ابھی اصحاب انکاری نانا دی واجہر نانا دی لنگر میں شمچا نو سر شتا تبھی من پرے خاطرہ کو صاحب نو چون کنی گومن دیگا ایدی نیست یک کچھے نیت سچ مہا گے وہ اسلامی حکم ہمیں رنگیں کہ بزائے قربانی شاہ دوک کا وہ سر جائز نہیں تنگ دوک نبوت ہے اس پہ پسل بتا سچ مہا گے اگر ڈالک بھی جائز نہیں بوزنا مثال کو من کچھے نیت سچ مہا گے یہ رنگیں نہ نواجہ سرا بند کرتا نو من چے کنی واج نبی اختیارات اثر کر وہ مسلمان پاک نبی صلی اللہ علیہ وسلم فرمات زہ ہے بڑا تھوٹی ہمیں کچھ ہی نہ پکوش تھی قبول ابھی بڑا مسکین اس طرح کچھ اختیارات رسول اللہ جناب محبوب خدا صلی اللہ علیہ وسلم شریعت مالکن قرآن و حدیث احکامانی نافذ کرنو کمائی ذات ہر چی بگوشی ہر چیزا پر کسا حلال کن حلال ابھی ہر کجام چیزا پر کسا حرام کن حرام ابھی یہ سرکو تو دی شش ماہ کے کچھ نہ کچھ بس یہ قبول ہے بڑا مسکین پریشان مبل لیکن پتہ کر جائز نہیں